شامی توں پچھیا، حسین دی زخمی کناں آلی دھی دی قبر کیڑھی ہے؟ اے آہدے ضعیفہ، اڄ سوکھی ہے، اڄ جمعے دی رات ہے، اڄ لبھ پوسی۔ ہائے، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ ٻہوں وݙا وسیع قبرستان ہے۔ قبرستان اچ لڳی ونڄ، پتھر دا کلیجہ ای تاں ہائے نہ کریں۔ اے شامی آہدے وارثاں آلاں دیاں قبراں تے ݙیوے ٻلدے پئے ہوسن۔ جیڑھی قبر تے ݙیوا نہ پیا ٻلدا ہووے، سمجھ ونڄے یا حسین دی دھی۔ ہائے۔ آ ٻیٹھی ہے۔ بھائی، بابا، قبر ہلی۔ ݙاݙی ضعیف ہے، تھک پوندی ہے، نہ آئی کر۔ قبر اچوں ویݨ، ݙاݙی تھک پوندی۔ قبر تے ٻہہ کے آہدے، میݙی نوکری ہے، جتنے توڑی زندگی دے ساہ ہن، میں تاں آندی رہساں۔ قبر اچ آہدی ہے، ݙاݙی سݨدے ہیں، ہک رستہ شام اچوں مدینے ویندے، ہائے۔ آہدی ویندے، آہدی تیݙی منت کریندی ہاں، کݙاہیں راہ نال لڳی آئی کر۔ آہدی وجہ، آہدی متاں کوئی مدینے چوں آندا پیا ہووے، پچھی آویں، میکوں ݙسیں چا رت رک ڳئی ہے یا اڄاں میݙا سجاد روندا۔ واہ، واہ بھئی واہ، بھیݨ بھرا دا رشتہ ہی عجیب۔ پنجی آلے ݙیہاڑے دنیا توں ٹر ڳئی۔ میں سارا مضمون چھوڑ۔ میت تیار ہے۔ جنازہ پڑھاوݨ واسطے ملائک پئے آندن۔ امام کوں انتظار ہے۔ جݙاں وطن توں ٹری آئی، وݙے پتر داؤد نوں وصیت کیتی آئی، پردیس کوئی غریب میت ہووے، گزرے نہیں، جنازہ پڑھاویں۔ ہائے، او امیر آئی جیندی ہائے نہیں تھئی۔ میں نوکر ہاں، میں نوکر۔ انوں میت تیار ہے، انوں فضہ دے ٻچڑے، 400 گھوڑے سوار، داؤد سالار۔ سݨسیں؟ ہائے۔ بزرگ پڑھدے ہن، اطلاع ملی، تہاݙی ماں شام دے راہ تے قافلیاں نوں پاݨی پلیندی۔ میں شیعہ ݙیہداں جیڑھا مجلس اچ ٻیٹھا ہے، میں غریبی پڑھاں تے اوں بندے دی ہائے نہیں تھئی۔ امیر ہے او بندہ۔ بزرگ آہدے ہن، ڳلیندے ودے آئن، میت تیار ہے، داؤد سالار ہے، نگاہ پئی ہے، گھوڑا روکیا ہے، پچھاں تے منہ کر کے آہدے، یحییٰ بھرا، گھوڑا روک، اللہ ڄاݨے کون بے وارث ہے، جیندے نال جنازہ پڑھاوݨ آلا کوئی نہیں، مینوں وصیت۔ واہ واہ۔ جیندا رہیں، جیندا رہیں، آباد رہیں۔ گھوڑے دوڑائن، قریب آئن، لہندے آئن، صفاں بݨیندے آئن۔ اے میت ہے، اے امام محمد باقر ہے، پچھوں داؤد ہے، صف بندی ہوئی ہے۔ کوئی گھر ایہو جیہا نہیں جیکوں موت نہ روایا ہووے۔ جنازہ پڑھاوݨ آلا پہلے مالک مدام توں پچھدا ہے، امام دیاں اکھاں وسین، پچھاں تے منہ کر کے آہدے، داؤد، اجازت ہے، تیݙی ماں دا جنازہ پڑھاں؟ آہدے، میݙے کولوں جو پچھدے ہو، میݙی کوئی ماں ہے؟ ہائے، جیندا رہیں۔ اللہ مان۔ آہدے سنڄاݨ تیݙی رل ٻوئی محافظ ہے۔ اجازت ملی، جنازہ پڑھیا ہے۔ داؤد اڳاں ودھے مومن، امام دے قدماں تے جا۔ آہدے مولا ساری زندگی تہاݙی نوکری کیتی، ہݨ دنیا توں ٹر ڳئی ہے، مینوں اجازت ݙیو، میں ماں نال ٻولینداں، میݙی ماں میݙے نال ٻولے۔ جیکوں شرم آندی ہے نا، او ہائے نہ کرے۔ امام دی آواز ہے، اجازت ہے، توں ماں نال ٻول، تیݙی ماں تیݙے نال ٻولیسی۔ نفیسہ دے ٻچڑے ٹرے، انوں امام محمد باقر ٹریا ہے، ہکل ماری اے، ݙاݙی ٻچڑے ملݨ آئے۔ کفن دے بند کھلے، ٻانہیں ودھا کے آہدے بسم اللہ، میݙا حسن ہے، بسم اللہ، میݙا حسین۔ مرضی ہے تیری اپݨی۔ نہ ݙاݙی وطن توں ٻچڑے ملݨ آئے۔ آہدے اوں ویلے گھن ڳئے ہن جیڑھے ویلے قرآن چائی کھڑی ہئی۔ آہدی کھڑی ہئی، نہ مارو، میݙا تسا بھرا ہے۔ آخری دو ویݨ، راضی راہویں۔ امام دے قدماں تے جھݨے۔ مولا ساری زندگی تہاݙی نوکری کیتی ہے، دنیا توں ٹر ڳئی، اجازت ݙیو، میں ماں دا میت وطن تے نینداں۔ علی پور آلیو، علی دی دھی دی قبر ہلی۔ رووݨ آلا قبر اچوں آئے، باقر ونڄݨ ݙے۔ جنہاں دے جیندے ہوندے، او وطناں تے گھن ویندے۔ آہدی پئی اے اوندے جیندے جو ہن گھنݨا۔ اجازت ملی ہے۔ داؤد ماں دا میت چائے، ہکے ڳل دا جواب۔ دنیا علی دی دھی کول چھوڑیے، قبر معصومہ نال۔ داؤد ماں دا میت گھدی آندا ہئی، معصومہ دی قبر توں میت گزریے، جنازہ جھکݨا شروع ہے۔ داؤد ماں دا میت رکھا ہے، امام دے قدماں تے جھݨیا ہے۔ آہدے ماں دا میت بعد نیساں، اے ݙسا جھکی جا چھوٹی قبر کیندی ہے؟ آہدے کیا ݙٹھے؟ آہدے مر ونڄاں ہا، منظر نہ ݙیکھاں، میں ݙٹھا ہے قبر اچ چھوٹے کڑیاں آلے ہتھ ٻاہر۔ رو کے پئی آہدی ہے، ہر موڑ تے میݙے نال رہی ہے، ہݨ کیوں ہے وطن تیار شام دی نگری۔ معزز سامعین، ذکر آل محمد بیان فرمیسن ملک پاکستان دی نامور شخصیت، آفتاب پاکستان۔